دیم زربار نیمگا ایں، ما بل نگور روگانا۔ اے جنگل ایں پوریں بل نگور کہ ما شمارا اشی را پیش دارگانو۔ گل راج، بل نگور بازار کہ ما شمارا شر پیش دارگانو۔ ایدی میڈیکل اسٹور یا میں ڈاکٹر ہی نشتا۔ ہاں، اچھا، اچھا۔ اے بل نگور بازار واجہ ما شمارا پھر پیش دارگانو۔ اے بازار مزن ایں۔ اچھا، گل راج، اے ٹانکی ءَ شمارا پیش دارگانو، بل نگور ءِ ساری ءَ بازار، یعنی اے مچکدگ ءِ تہا بوتا۔ السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ءَ، ہر دمگ ءَ وش و شادان باتے۔ ستی و سوری شما ہچبر مگنداتے۔ اے سالیں جمبر شمئے سرا ہرچ وقت ءَ ساہگ بات۔ شما ہرچ وقت ءَ بہارانی تہا باتے۔ اور دعا ایں کہ شمئے دیما گرمیں گواتے مکشات۔ ہرچ وقت ءَ شما بہارانی تہا باتے۔ بل نگور بازارا۔ ما بل نگور بازارا سر بہ انشاءاللہ۔ ما شمارا بل نگور بازار مرچی پیش داراں۔ شما تا آخرا مئے گوما ہمراہداری بکنے۔ کسی نوکی نی مئے چینل سر اتکا کیچ داستان گا، انگا سبسکرائب نہ کتا، گڑا آئیے سبسکرائب کنگ مئے واسطہ یک ٹوئیں دلبڈی و کمکی۔ منی ہمراہ استاد دلمراد ایں اور باقی پشتا عبدالمجید داد ایں نشتا، ما سہین روگانا۔ شما چاران بے انشاءاللہ ما شمارا پیش داریں۔ چونا ما ساریا گوشتگا کہ وھدے کہ تو تربت بازار چہ یا کہ بل نگور تا بارڈر برو، روڈ کہ ہستیں ہا کچا ایں۔ بالکل انو ہم ما چداں چی یعنی ریک ءِ کہیرین بازار ءَ بگر تا ما اگاں ادا نگورا روگانا، مئے دیم انو رودرتک ءَ ایں۔ کہیرین، ریک ءِ کہیرین یعنی بل نگور بازار ءَ چہ اے دیمے قبلہ نیمگا ایں۔ نو ما نگور بازار، بل نگور بازار تو اے رودرتکی نیمگا ایں۔ ما رودرتکی نیمگا کمو روگانا، پدا رودرتکی نیمگا وھدے کہ بل نگور پدا اودے کراس کیت ایں، کراس پدا زربار، زربار نیمگا دا کیت ایں، پدا اود بھی شمارا ما پیش داری۔ استاد ساری اے بازار کہ بوتگا ایں دکان ما گندگانو، اے ساری رش بوتگا ہما ٹیما؟ رش بوتگا سر، اے جاگہ ہوٹل ہی بوتا، اے جی کہ گوشتگا۔ ہاں، ہاں۔ اے ہوٹل بوتا، ادا شپ روچ ادا ہوٹل 24 گھنٹہ بند بوتا۔ اچھا، اور اچھا۔ اے موٹر سائیکل گیرج بوتا، اے کباڑی والا مثلاً اے ایرانا چہ سامان اتکا، اے اسپرے اتکا، اے ٹرک لوڈ شتا۔ ہاں، اے اچھا۔ مئے لیمز تھانہ ایں، آ مئے نادرا دفتر ایں۔ اچھا، نادرا دفتر انگا چلگا نے؟ چلگا ایں، آ فیکٹری ایں، برف ایں، الکراس یا گوشاں اے جاگہ۔ ہاں، واہ۔ اے جاگہ گوشاں الکراس فیکٹری ایں۔ ہاں، اچھا، اچھا، فیکٹری برف ایں، ہاں۔ یا ہمیشہ ہاں۔ صحیح، صحیح، برف، گلیں راج ہمیشہ برف فیکٹری ہستے بل نگورے۔ ما ادا کم ادا استاد اچھی نے کہ ما زوم کنی شمار پیش داری۔ اے ایشیں، ایشیں۔ اے بل نگورے برف فیکٹری گل راج۔ اچھا، گل راج، ہم اندو ہمیشہ مئے دیم زربار نیمگا ایں، ما بل نگور روگانا۔ اے جنگل ایں پوریں بل نگورے کہ ما شمارا اشی را پیش دارگانو۔ اندو گوات بھی کشگانے، اگاں ما ڈنڈا بوتیں یا کہ ما سائیکل سرا بوتیں تو گوات آواز مئے وائس اتکگ ات ویڈیو توکا، بلے ما نو گاڑی تہا تو ہمیں وجہ چہ اے وائس یعنی ہمیں گوات آواز پیداک نہ ایں۔ اے پوریں درچک و داراں کہ ما شمارا شان پیش دارگانو۔ اے مچکدگ ایں بل نگورے، پوریں مچکدگے کہ ما شمارا اشی را بھی پیش دارگانو۔ ماشاءاللہ بلائیں مچکدگے، بلائیں مچاں۔ اے ملک تہا ایں بل نگورے بازار؟ ہاں، ملک تہا، ہاں۔ ہاں۔ گلیں راج بل نگورے بازار، اے مچے ملکانی توکا ایں۔ اے روڈ روگانے۔ یعنی پہ دوبارہ بنائینتے روڈ ہے نا؟ نا، اے وقتا زمانہ بنائینتا بس۔ پدا نہ بنائینتا۔ پدا نہ بنائینتا۔ ہاں۔ اے ہما روڑی داتا، ہما سنگ داتا سب چیرا۔ ہاں۔ نو کستے پدا اے۔ صحیح، صحیح۔ اے ویسے۔ ہاں، اچھا، صحیح، صحیح۔ بلے کارا ہیں، ہاں، چلگا نے نا؟ چلگا ہیں، ہاں۔ ہاں، اے صحیح۔ واٹر سپلائی ہے، مثلاً اے بازار۔ اے کوہنی واٹر سپلائی ہے؟ ہاں، کوہنی واٹر سپلائی ہے۔ اچھا، گل راج، اے ٹانکی ءَ شمارا پیش دارگان، بل نگور ءِ ساری ءَ بازار، یعنی اے مچکدگ ءِ تہا بوتا، بلے نوں لڈتا و شتا روڈ ءِ ہما دستا۔ اے ٹانکی ہما ٹیم ءَ کہ ما شمارا نوں پیش داشت، اے ٹانکی ساری ءَ بازار ءِ آپ ءِ ورگ ءِ واسطہ استعمال بوتا۔ پوریں بازار بل نگور ءِ ہمدا بوتا۔ ہمے وجہ ءَ چہ کہ اے بازار بل نگور ءِ انگا ہما جاگہ ہیں، ساری جاگہ ہیں۔ اے پوریں مچکدگ ءَ ما شمارا پیش دارگانوں، بل نگور ءِ پوریں ٹوٹلیں بازار ساری ہمدا بوتگاں۔ نوں وھدے کہ وقت زمانہ دیما روان ہے، تو ہمے وجہ ءَ چہ پدا اے آبادی شفٹ بوتا اور روڈ ءِ ہما دستا، لستیں اے دیما، لستیں آ دیما۔ اے پوریں مچکدگے کہ ما شمارا اشرا پیش دارگانوں۔ بل نگور ءِ اے دمگ ءَ کائے، اے سیڑا یعنی تو بازار پترگ لوٹے گڑا ترا اے وشیں یک مناظرے، درچک و سبزاری ءِ گندگ کیت ایں۔ بازار جا۔ اچھا، گلیں راج، ما آتکیں دا بلے بازار ءَ۔ ماشاءاللہ، بلے بازار ما نوں ہمیشیں سر بوتگیں۔ اے انوں ہمے بلے بازارے۔ اے میڈیکل اسٹور ہے دیما چے۔ اے لال باغ آزاد۔ اچھا، میڈیکل اسٹور ہے یہاں۔ میڈیکل اسٹور ہے۔ بلے راج، اے راہ دا کدے گوانے میں روتے ہیں؟ اے تو، ہاں، کہیر میں ہما بازار۔ اچھا، کہیرے نہ روتے ہیں بازار، ہاں۔ صحیح، صحیح۔ اے بازار۔ موٹر سائیکل گیریج ہے۔ ہاں، صحیح، صحیح۔ بلے راج، اے پورا ہی بل نگور بازار ہے کہ سر، ماشاءاللہ۔ اے ساری بینک کی چار اے دیما کہ زردیں کوکار پیداکیں۔ ہاں، واہ۔ مست بینک ہے نا، بند کو سے پدا چین ہے۔ ہاں۔ مست اسٹور ہے، مچین ہے، گودام ہے۔ صحیح، صحیح، صحیح۔ ہاں، گل راج، اے بل نگور بازار ہے کہ ما شمارا شر پیش دارگانو۔ اے بھی میڈیکل اسٹور ہے، ہمیں ڈاکٹر ہے نشتہ۔ ہاں، اچھا، اچھا۔ اے بل نگور بازار واجہ ما شمارا پھر پیش دارگانو۔ اے بازار مزن ہے؟ بازار کو دیما رو۔ انگا دیما روتے ہیں۔ ہاں۔ ادا رکوبائی با کنا، لیب کنا، رکوبائی کنا، لیب چون کنا اٹلا؟ ادا پتہ ہی ہے، ادا ما دمنا ہی شنتے ما۔ ہاں، واہ، ایشی مزانی۔ نوک گڈی کی نے؟ نوک گڈی۔ اشتی نے؟ اے وڑے نے۔ اچھا، اے وڑے نے۔ نظر آباد ہستے۔ ہاں۔ نظر آباد میں اشکتا، اشی آنگو ہستے۔ ہاں، صحیح، صحیح۔ پتہ ہی دکان اشی۔ قیم برات اشی سیڑے۔ ہاں، اچھا، اچھا، اچھا۔ ساری ہوٹل بھی تیرے کو منندا۔ صحیح، صحیح۔ اے میں حجام۔ اے حجام دکان، ہاں۔ اچھا۔ اے صحیح، صحیح۔ اے حجام۔ اے گاڑی تربت تک کشے۔ اے سامان یعنی کنگا ہیں تربت بازار اچھے۔ اے میں چوک ہیں سم۔ اے بھی چوک ہیں، ہاں؟ چوک ہیں، ہاں۔ صحیح، صحیح، زبردست۔ ہاں۔ اچھا، مسیت، ماشاءاللہ، ایشے ہیں، ہاں؟ جامع مسجد زبردست۔ جامع مسجد ہے۔ ہاں، صحیح، صحیح۔ عید نماز انگا آودا دیما سڑا۔ ہاں، صحیح۔ اے میں وجہ درزی ہاں۔ اے درزی نے دکان ہے۔ درزی نے دکان ہے، ہاں، صحیح، صحیح۔ ملے راج، اے درزی نے دکان ہے کہ ما شمارا اے چمن، شمے چمن دیما مشے گوازینگانو۔ ہاں۔ اے درزی نے دکان ہے۔ باقی ادا پدا میں ہمیں بل نگور بازار میں چی کٹی؟ ادا چی کٹی دیما پدا مسجد ہے۔ ہاں، ادا چی بل نگور بازار کٹتا۔ اچھا۔ اور باقی اے اللہ تعالیٰ ہے مسجدیں، باقی یعنی اے جاگہ چی کٹتا، باقی ادا پدا دگے باغ و مچکدگے سلسلہ پدا شروع بوگانے۔ زبردست، زبردست۔ اے تئی تو سر چست کتا اے بازار، اے بازار ہمے وڑیں؟ ہمے وڑیں، او۔ ہاں۔ بازار ترقی ہچ نہیں، دو پورا۔ صحیح، صحیح، زبردست۔ اے مئے پدا گراؤنڈ دیما اسکول آنی سے۔ اے مئے۔ اچھا، گلیں راج، اے بازار ہم شمارا کم ادا بھی پیش دارگانو۔ اے مئے اسکول ہاں۔ ہاں، اے گراؤنڈ ہے، لیب کی۔ اے، اچھا، گراؤنڈ ہے یہاں، اے لیبا، ہاں۔ اسکول ہے کہ؟ اسکول ہے، بلے آج دکان ہے، آ سائیڈ ہے۔ ہاں، صحیح، صحیح۔ ہاں۔ سرکاری اسپتال ہے دیما۔ ہاں۔ اسپتال دیما ہے؟ اس کے آ سائیڈ ہے۔ اے، ہما، اچھا، آ دیما۔ اے دیما پدا رش مش کٹے بازار۔ اے بازار، اے دیما یعنی زربار نیمگا بازار چداں چی کٹتا، گلیں راج۔ بازار وستی بلے ہاں، ہاں، رودرتکی نیمگا، اود کٹتا کہ ما شمار پیش داشتا کہ زربار نیمگا ادا، یعنی بل نگور بازار کٹتا، نو ادا چی یعنی بل نگور بازار کٹیت، پدا یعنی مشکت کو دگہ بازار پدا ادا شروع باں۔ صحیح، صحیح۔ یعنی وہ موسم خراب ہے، باقی دگہ ٹیم صبح آتے لوگ گوشت۔ ہاں۔ بچارے وشے برابر ہے، ٹھیک ٹھاک۔ کئے؟ منی نام ثناء اللہ عبدالغفور۔ اے تو اے ہمیں برکت کہ مئے بلوچی گشندہ بوتا، آتے چے ہیں؟ اے واجہ منی ناکو ہیں۔ ماس براس ہیں۔ چے صحیح، صحیح۔ والد صاحب برنجو والا ہی بوتا بلائیں۔ بیران بوتا؟ ہاں۔ آؤ، وفات بیتا، برکت برنجو والا بیتا جا۔ ہاں، زبردست، زبردست، زبردست۔ ٹھیک۔ تو ہمیں وتی ناکو را اشکتا گڑا، یعنی گانا مانا جتا، برکت آرا؟ بکا، او ما ہمبرا بیتا، ای طبلہ والا۔ طبلہ والا بوتگے؟ ہاں۔ زبردست، زبردست، ہاں، طبلہ بھی تو جتا؟ آؤ، طبلہ من جتا جاؤ۔ ہاں، زبردست، زبردست۔ ہاں۔ صحیح، صحیح، سلامت باتے، سلامت باتے۔ انشاءاللہ۔ مہربانی سر۔ اللہ شمارا سلامت۔ مہربانی۔ تکلیف دار نہ، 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 اللہ شمارا سلامت۔ برکت گانا والو، لو پر دیما کمو۔ ہاں، اچھا، اچھا۔ اچھا، راج، ما پدا دوبارہ، یعنی مئے دیما نو گوریچان ءَ، اور گوریچان ءَ اے سیڑا ما شمارا پیش دارگانو۔ باقی اے دیما کہ ما رواگانا، اے دیما گراؤنڈ ہستیں۔ اے گراؤنڈ بازار ءِ زربار ءِ نیمگا ایں۔ ہاں، مئے سرکاری اسپتال۔ اے زربار ءِ نیمگا گراؤنڈ ایں۔ آ مسیت ایں، عیدگاہ، عیدگاہ۔ ہاں، اچھا، اے عیدگاہ، زبردست۔ گلرا شما اگاں گندگانے، اے عیدگاہ ایں۔ اے زربار ءِ نیمگا ایں، بل نگور بازار زربار ءِ نیمگا عیدگاہ ایں۔ پوریں بازار ءِ مردم ادا کہاں نماز وانا۔ ادا اے گراؤنڈ ایں، ادا نو تو مردم ادا نوجوان لیبا ہاں، کرکٹ لیبا ہاں۔ ہاں، اے عیدگاہ ایں گلیں راج، شمارا من پیش دار کناں۔ اسپتال ایں۔ اے اسپتال بھی است۔ سرکاری۔ اے چلگان ایں؟ ہاں، چلگان ایں، بلے پرشت پوش شکار ایں۔ پرشت پوش شکار ایں، صحیح، صحیح۔ نوکیں میڈیکل بندگان ایں سیڈا۔ ہاں، صحیح، صحیح۔ زبردست، زبردست۔ اے اسپتال ایں۔ ہاں، گلیں راج، اے اسپتال ایں کہ ما شمارا پیش دارگانو۔ انچو، آ اسپتال انچو ڈیمیج، پرشت پوش شکار ہمے آ دمگانی۔ ایشی ءَ اوں ہمے مثال اوں ہمے وڑیں گلیں راج شما شر گندگانے واجہ ہمے بل نگور ءِ اسپتال ایں۔ صحیح، صحیح، صحیح۔ اے جاگہ گوشاں ملی بوگ، اے سک مشہوریں جاگہ۔ اچھا، گلیں راج، اے جاگہ کہ پیش دارگانو، ایشی ءَ گوشاں ملی بوگ۔ ملی بوگ، اے سک بل نگور ءِ توکا اے بازار، اے جاگہ سک مشہور ایں۔ اچھا، گلیں راج، من شمارا گوشگا اتوں کہ بل نگور ءِ توکا ہمے بازار کہ من شمارا پیش داشت، ادا گیشتریں مردم شتگاں، لڈتگاں، بلے انگا مردم ہستاں، اشیں لوگ ہستاں، مردم نشتگاں، وتی زندارا انگا بل نگور ءِ ہمے باغ، ہمے بازار کہ من شمارا پیش داشت، انگا نشتگاں، وتی زندارا گوازینگاناں۔ چتو کہ چیزے یعنی نیم شتا یا کہ 80% شتا، بلے 20، 30% ترا انچیں لوگ ملی کہ آہاں تا ہنو انگا نشتگاں، ہمے دمگانی تہا، ہمے مچکدگ ءِ تہا وتی زندارا انگا گوازینگاناں۔ اچھا، گلیں راج، ما اتکاں بازار شمارا پیش داشت۔ اے بازار ءِ توکا آسراتی چی ہستیں؟ بازار ہما کوہنیں بازارے۔ باقی پرائمری اسکول ادا ہستیں اور ہائی اسکول ہستیں، بل نگور ءِ توکا ایں، بلے ہا آ سیڑا ایں۔ اگاں بوت کاں گڑا شمارا ما اشرا بھی پیش داراں دگہ ولوگے توکا۔ ٹھیک ہے، انو ما شمارا اجازت کنیں، شما وتی خیال داری بدارے، وتی ہمسایگانی خیال داری بدارے، شما اللہ ءِ میار و باہوٹے۔